تے وسن مزے۔ عمران خان کوں کیا پیغام ݙیوݨ چاہسیں؟ او پیغام ایہو ݙے، اونکوں وسن روٹی کوں سستا کر، باقی شے۔ کیا سستا کرے؟ کھاوݨ شاوݨ دے آلو شالو، کوٹے والے آلو چار چلہارا تھیسی نا، اونکوں سستا کر، کوئی سبزی کوں سستا کر۔ جی ناظرین، السلام علیکم۔ میں ہک اینجھے علاقے دے وچ موجود ہاں جتھاں ہتھ آلیاں چکیاں بݨایاں ویندیاں ہن اور وقت بدلݨ دے نال نال ہݨ اے پتھر بجلی دی چکی دے نال استعمال کیتا ویندے۔ ایندے تے کتنا محنت تھیندی ہے اور کتنا ٹائم لڳدے، او میں تہاکوں ڄل کے ݙکھینداں اور کیویں کیویں طریقے دے نال ایکوں بݨیندے پن، استعمال کریندے پن۔ مقامی لوگ ماڑے نال موجود ہن، انہاں نال ڳالھ بات وی کریسوں۔ جیویں اوہ پتھر کوں تراش کریندے پن، او وی تہاکوں ݙکھیندے سے۔ گراؤنڈ دے پچھوں ݙیہدے پیو، اے بزرگ محنت کریندے پن اور میرے نال مقامی دوست ہک علی خان کھوسہ وی موجود ہے، جیڑھا اتھوں دا یوٹیوبر وی ہے، سینئر ساݙے واسطے قابل احترام وی ہے اور مزید ایندے کنے پچھسوں، ساکوں ݙسیسن انہیں چیزاں دے بارے کہ اے کم کݙݨ کنے شروع تھیندا پئے اور ایندے وچ کتنا منافع ہے اور کتنا ایندی محنت تھیندی ہے اور کیڑھے کیڑھے علاقے دے وچ اے چیزاں، پتھر سپلائی کیتا ویندے۔ سب توں پہلے میں تمام دوستاں کوں سلام پیش کرنا، جیڑھے دوست ساݙے یوٹیوب چینل تے ݙیہدن اور غفار بغلانی دے چینل کوں ݙیہدن، تے انہیں دی مہربانی کہ انہیں ساݙے علاقے چکر لئے اور اتھوں دے جیڑھے مقامی ساݙے کاروبار ہن، او تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اے غفار بھائی، اے جیڑھی چکی بݨدی پئی ہے نا، اے پہلے تاں اساں رونگھاݨ کنے پتھر کڈھدے ہیں۔ رونگھاݨ کنے؟ جی۔ رونگھاݨ تاں ٻہوں دور ہے۔ دور ہے۔ ول اتھوں تقریباً 40,000 انہیں دے خرچہ لڳدے اور 40 پوڑ اتھائیں آندن۔ ول اتھاں کاریگر انہیں تے محنت کر کے ول اساں انہیں کوں وچیندے ہیں کوٹ ہیبت۔ کوٹ ہیبت۔ جی ہاں، انہیں کوں ول اتھائیں فٹنگ تھیندی ہے اور انہیں دی چکیاں اتھائیں، یعنی انہیں فریم بݨدے، او کوٹ ہیبت وچ بݨدے۔ اے جیڑھیاں چائنا آلیاں چکیاں ہن، انہیں دے؟ نہیں، نہیں، او نہیں، انہیں دے کل ہوندن، لیکن اے پتھر آلے علیحدہ ہوندن۔ پتھر آلی علیحدہ ہوندن۔ جی۔ اچھا، اے کوٹ ہیبت تک تہاکوں کتنے تے ونڄ پہنچدی ہے؟ رونگھاݨ کنے کڈھ کنے محنت کر کریں؟ ایندے تے اتنی بچت کائنی، لیکن مزدوری ہے، گھر وچ مزدوری تھی ویندی ہے بس۔ یعنی کہ پرائی مزدوری کنے بہتر ہے؟ جی، جی، اپݨی مزدوری بہتر ہے۔ جی ناظرین، ایں ہک دور دے وچ وی کہ انسان اپݨا محنت نہ ہارے، محنت کرݨ تے آ ونڄے کہ کافی سارے قبائلی لوک اے ہن کہ اساں پہاڑیں دے وچ کیا کروں، کیا نہیں سے کر سڳدے، لیکن محنت کرݨ والے لوک ݙیکھو کہ محنت کریندے پن، بزرگ اے کتنا محنت کریندے پن۔ اور تساں ݙیہدے پئے ہو ساݙے نال گودا رمضان وی موجود آ ڳئے، جیڑھا تساں سرائیکی ٹی وی دے اُتے جیکوں ݙیہدے رہ ویندو۔ اور اچھا، ایندا بعد دے وچ اے کریسوں۔ تے اچھا علی بھائی، اے ݙسیسو، اے کتنا ڈیلی دیاں بݨا گھندن؟ گودا تقریباً ہک بݨدے۔ ڈیلی دا ہک بندہ ہک؟ بس ہک ہی بݨدے۔ ݙو پوڑ بݨاوݨے، ݙو ݙیہاڑاں لڳسن۔ اور ایندی مزدوری 1500 انہیں کوں ملدی ہے۔ 1500، یعنی کہ اے بݨاوݨ والے دا یا مالک کوں وی ٹوٹل؟ بݨاوݨ والے دا۔ بݨاوݨ والا 1500 گھندے۔ جی، اے تقریباً ایندی محنت تھی ویندے، تقریباً اے ونڄ 3500 تے 4500 تے وکدے۔ وݙے چھوٹے دا فرق ہوندے والا۔ 4500 تک تقریباً ونڄ وکدے۔ تے یعنی کہ مالک کوں وی 1000، 500 بچ ویندا ہوسی۔ تے میں تہاکوں، کیمرہ مین میرے تہاکوں ناظرین ݙکھلیسن کہ کتنا محنت کریندے پن اور بزرگ ایں پتھر کوں بݨاوݨ، ہک ایہا کرݨ اور علی بھائی کجھ نہ کجھ پیغام وی۔ اور سر، اے اوں دور دے ایں علاقے چ بݨدے پن نا، تے پہلے جیڑھے ہتھ آلے چکے ہن، او وی اتھائیں بݨدے ہن۔ اچھا، اچھا۔ تے ہݨ جیویں دور چینج تھیندا آندے، تے ول ہݨ اے پتھر بجلی آلے چکیاں بݨدے پن۔ اور ٹوٹل کم اتھائیں تھیندے، ول اتھوں چا کے ڈی جی خان شہر دے مختلف علاقیں چ ویندے۔ تے اصل کم جیڑھا اتھائیں تھیندا پئے۔ باقی پتھر بݨ کے فریم ونڄ اتھائیں کوٹ ہیبت تیار تھیندے ہن، ول اتھوں کنے پچھے شاہ صدر دین تھی ڳیا، تونسہ تھی ڳیا، مختلف علاقیں چ ویندے۔ یعنی کہ اے اتھوں دی جیڑھا پتھر ہے، مشہور پتھر ہے۔ مشہور پتھر سئیں اݙے ہی رونگھاݨ دا ہے، یعنی کہ کھلگار دا۔ اتھائیں آندا پئے، چا کے تساں آندے پیو۔ اتھوں اساں چا آندے ہیں، کھلگار کنے کڈھ کنے۔ اتھاں ہک دفعہ تے مزدور ویندن، اتھاں بھنیندن، تروڑیندن، او گھندن 20,000۔ ول اٹھیں تے لݙیندن، 20,000 او گھندن۔ ولا اتھوں ٹرالی چا کے اے تاݨی آنیندے، 20,000 او گھندے۔ 40 پتھر تے 60,000 توں پہلے اتھاں خرچہ تھی ویندے۔ 60,000 روپے کڈھݨ کڈھݨ؟ جی ہاں، کڈھݨ کڈھݨ تک۔ اور میں تہاکوں ٻئی جئیں وی ݙکھینداں جتھاں ساݙے ݙاݙے بزرگ اتھاں کم کریندے رہ ڳئے ہن اور ہتھ آلے چکیاں بݨیندے ہن۔ او ٹبہ تساں ݙیکھسو کہ اے انسانیں بݨائے تے اتھائیں کئی دور اچ ٻہوں کم تھیندا۔ ہݨ ݙیہدے پئے ہو جے بزرگ بݨیندے پن، لیکن باقی چھوہر ہݨ کم دے نیڑے نہیں پئے آندے۔ ہاں، اے تاں ہݨ پچھے نوجوان نسل جیڑھی انہیں چیزاں کنے پرہیزگار کریندی ویندی ہے۔ اوہ بزرگ ہن جیڑھے ایکوں محنت وی سمجھدن، اپݨا فرض وی سمجھدن۔ بالکل صحیح۔ گھر اچ ہی کم ہے، کہیں دے ایہو کائنی۔ استاد، اے کم ہے، اوکھا کم ہے، تے ݙاݙے بابے وݙے ہن نا جیڑھے۔ ٻہوں عذاب ہݨ کھاندے رہ ڳئے ہن۔ انہیں کھاوݨ پیوݨ تے کوئی پتہ کوئی نہیں، روٹی وسل نال کھاندے ہن۔ ہݨ ہے نا؟ مجبوری ہے پچھے کرنا۔ ہاں، اتنا خوراک ہی کوئی نہیں، بندے او ݙیکھ توں اتنا کمزور ہیں، ݙیکھ چھوہر لڑکے کھڑے ہیں جیڑھے۔ زیادہ تر علی کمزور ہے۔ ہاں۔ میں تے کم چھوڑی کھڑا۔ اے تکڑے او چھوہریں کوں ݙیکھ۔ اور سر سارے جیڑھے ݙاݙے بزرگ، ݙاݙے پرݙاݙے گزرے نا، اکثر انہیں چوں یعنی 100 وچوں 1-2% چھوڑ ݙیو، باقی سارے کوں ٹی بی تھیندی۔ ایندے جیڑھے دھوڑ نکلدے نا، تے اکثر بندے اتھاں ٹی بی دے شکار تھیندے پئے۔ ہاں۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے ہاوے کہ ایندے ٹی بی the شکایت وی ہے، کیوں جیڑھا اے پتھر ہے، ایندا دھوڑ ہوندے، ہک کیمیکل ہوندے، اے ہک انسان دے اندر ویندے۔ تساں ݙیہدے پئے ہوسو اکثرا تر اے عینکاں وی لئی پن، کیونکہ دید دا وی نقصان ہے، جیڑھا ایندا پتھر دی تکلی ہوندی ہے نا، اے دید تے ٻی ڳالھ، انسان دے کہیں اعضا تے لڳے اوکوں سوراخ کیتی ویندے۔ تے اگر ولا جیڑھا ایندا دزک ہوندی ہے، او اندر ویندی ہے، گردے پھیپھڑیاں تے ٻہہ ویندی ہے، او وی تکلیف ہوندی ہے۔ لیکن اے ہک پسماندہ علاقہ ہے، غریب علاقہ ہے، ہر سہولت کنے محروم ہے۔ اور انشاءاللہ اساں ایہو جہاں علاقے نا ضرور وزٹ کریسوں۔ اگر کوئی علی بھائی ٻی ایہو جہی چیز ہے تاں ساکوں جگہ ساکوں مشہور ݙکھالو۔ ݙکھے نا، او ٹبہ پہلے ݙکھے نا، جیڑھے پتھر اتھاں کم کریندے رہ ڳئے ساݙے ݙاݙے پرݙاݙے۔ او ٹبہ تقریباً تساں ݙیکھسو، اگر اڄ تساں ایہو جہاں ٹبہ بݨاؤ ہی سہی، تے تقریباً 3، 4 لکھ تہاݙا لڳسی۔ اے انہیں پتھراں دا کچرا بچدا رہ۔ کچرا بچدا رہ ڳئے۔ ایویں سمجھو، پاکستان بݨݨ کے کم اتھاں پہلے کنے سٹارٹ تھئے۔ جی ناظرین، ݙیہدے پئے، سݨدے پئے ہو، پاکستان بݨݨ کنے پہلے کہ انہیں دا ہک خاندانی پیشہ، مزدوری، حق حلال دی روزی کرݨ، جیڑھا اے پتھر جاں چپراڑ جیکوں اساں آہدوں، ایہے ترٹدیاں ترٹدیاں علی بھائی آہدے کہ ہک ٻہوں وݙا سارا ٹبہ بݨ ڳیا۔ نوجوان وی موجود ہے، انہیں کنے پچھسوں انہیں دی زندگی دے بارے، انہیں دے حالات دے بارے، انہیں دے روزگار دے بارے۔ ساکوں ݙسیسن کہ انہیں دی کیا کیا سہولت کنے محروم ہن اتھاں ایں پسماندہ علاقے دے وچ۔ ݙیکھو سر، ݙیکھو سر، حالات ݙیکھو نوجوانیں دے۔ اے ݙیکھ، وال شال کر ڳئن سارے۔ بکھ نے۔ ہاں، بکھ، وسا نال روٹی کھاندے، عمران دے دور نال کیا ہے؟ خوش قسمت، عمران دے دور وچ وصل ہی نہیں لبھدا۔ بس، اے ڳالھ سچ کریندا پئے۔ حالے تے وسل مت عمران خان کوں کیا پیغام ݙیوݨ چاہسیں؟ او پیغام ہی او ݙے، اونکوں وسا نال روٹی کوں سستا کر بخش ہے۔ کیا سستا کرے؟ کھاوݨ شاوݨ دے آلو شالو، کوٹے والے آلو چار چلہارا تھیسی نا، اونکوں سستا کر، کوئی سبزی کوں سستا کر۔ سݨے نا۔ عمران خان، ݙیہدا پئی مہنگائی دا حال تیرے سامݨے وے۔ وٹے کٹ کٹ کے اساں ٹکر کھاندے سے، وٹے پیہ پیہ کے، اور سارے نوجوانیں دیاں زندگیاں تہاݙے سامݨے ہن۔ ہاں۔ ایندی 25 سال عمر ہے، ایویں لڳدے جیویں قائد اعظم the class fellow ہووے۔ ہاں۔ کیا ہے، غربت کھا ڳئی ہے سارے لوگیں کوں۔ عمران خان، توں 70 سال دا جو تھیا کھڑیں، ایویں لڳدیں جیویں 12 سال دا ہوویں۔ کیا ہے، ساکوں غربت کھا ڳئی۔ اور تساں کیا ہݨ حکومت کوں آکھسو بھئی کیا اتھوں دے کیا کیا سہولتاں کائنی تہاݙے علاقے دے؟ سہولت ایہو ہے، ہݨ عمر آئی میں ساں، عمر سارے یادا کریندے پیو نا، 50 سال کنے وݙے بابے ساݙے لڳے ڳئے ہن۔ او مر ڳئے نے، پتھر دا کم ہے اوکھا ہے۔ ٻہوں اوکھا کم ہے پتھر والا۔ ہسپتال اتھاں کوئی نہیں، روڈ کوئی نہیں، سارے جھوکے ہن ݙیکھ۔ اچھا، کتنا ہزار دی آبادی ہے اتھاں تقریباً؟ تقریباً ہوسی، میرا 20، 25 ہزار، 30 ہزار تقریباً۔ 30 ہزار، 25 ہزار دی آبادی ہے، کوئی ہسپتال کائنی، تاں ہسپتال ڈی جی خان لڳدے؟ ڈی جی خان ہسپتال لڳدے، کوئی سکول وغیرہ؟ اور اتھاں تقریباً میٹرک ݙو یا ترے چھوہر پڑھیے ہوئے ہن۔ ایں پوں افسوس دا مقام اے ہے کہ اے 30 کلومیٹر ہوسی ڈی جی خان کنے فاصلے دے اتے، کہ اتھوں دے نوجوان ݙو ترے صرف، او وی پتہ نہیں کیویں میٹرک کر ڳئے، نہیں تاں کوئی پرائمری سکول وغیرہ۔ او ہن، لیکن استاد کائنی ہوندے۔ استادیں دا عملہ کائنی، سکول تاں بلڈنگ حکومت تاں بݨا ݙتی ہے کہ حکومت کوں چاہیدا ہے کہ عملہ وی پورا کرن۔ انشاءاللہ جیڑھا ساݙا نیکسٹ ویڈیو ہوسی، اساں سکولیں دا وی وزٹ کریسوں، انہیں استادہ کرام جیڑھے ہن انہیں کوں وی ملسوں، جیڑھے کائنی انہیں دے بارے وی آگاہ کریسوں۔ اور اتھاں تساں ݙیہدے پئے ہو پسماندہ علاقہ ہے، غربت ہے، اے لوگ پتھر کٹ تے اپݨا زندگی بسر کریندے پئن۔ اللہ تعالیٰ تساں سارے دوستیں کوں سلامت رکھے۔ آخر کوئی میسج، پیغام، ݙوہڑا سݨا چھوڑے۔ ݙوہڑا کوں حال بال رہݨ ݙے، غریب ݙے کے جھوپڑی شوپڑی کوئی دھپ دے کم کریندے پئن، ہݙ بھنا لے، اوکھا کم ہے پتھر والے، توں آپ ݙیہدا پئیں۔ انہیں تاں کوئی سوچو، سوچو۔ اساݙا کم ہوندے کہ آواز کوں حکام بالا تک پہنچاوݨ۔ ہاں۔ اور انشاءاللہ اتھوں دے مقامی نمائندے وی کجھ کریسن۔ عمران خان وزیر اعلیٰ تاں ساݙے اپݨے علاقے دا، تہوں تاں اساں رل ڳئے سے۔ اچھا۔ عثمان بزدار۔ اے کہیں جا وزیر اعلیٰ ہے؟ غریبیں دا حالات ݙیکھے، اے ݙیکھ دھپ تے پئن، کم اے اوکھے۔ وزیر اعلیٰ دا ناں کیا ہے؟ ناں میں کتھاں آندے؟ میں اپݨے چھوہریں نام نہیں آندا۔ اتنا بے ہوش ہاں کم نال۔ ݙیکھو کہ ہاں، صحیح تساں ݙسیندے پئے ہو کہ عثمان بزدار صرف اپݨے گھر دے وچ محدود کھڑے تھیا۔ ہاں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو وی اساں بݨیسوں، آ کے تھوڑا وزٹ کریسوں۔ زندگی باقی، ملاقات باقی۔ دوستو، ایں ویڈیو کوں شیئر کریسو۔ اے وستی زئی دلانے دے وچ آندی ہے، پسماندہ علاقہ ہے۔ اتھاں کوئی ہائی سکول، کوئی مڈل سکول، کوئی ہسپتال کائنی۔ اگر پرائمری سکول وی ہن تاں او اتھاں ٹیچر کائنی آندے، کوئی پڑھائی کائنی۔